سلام منی بلوچ برات و گوہاران۔ ماتی زبان ءِ روچ انت و شمارا شہدین ماتی زبانی ہست انت۔ اے زبان شمئے پت پیرکانی میراث انت و شمارا دارگی انت۔ ما گوشین بلوچی ہبر بکن، بلوچی بوان، بلوچی نوشتہ بکن۔ ہبر کنگ و وتی جاگہ، بلے زلور گوں وتی چکاں بلوچی کنیت۔ و دگہ گپے اش انت کہ بلوچی بوان و بلوچی نوشتہ بکن، اے کار لوٹیت۔ بلوچی وانگ و نبیسگ چو کہ ہر زبانا انچو نئیت، بے کار کنگا نئیت۔ ما باز جہد کتا، ما باز کار کتا کہ وتی زبان در برتا، اسکولا وانتا، بازین ردی ما جتا، تاں وتی پہ من سویڈشا، تانکہ وتی زبانا در ببرین و وانگ و خاص نبیسگ بزانین۔ نو بلوچی بنبیس، چون بنبیساں؟ اے روچان ہر کس کم گیش وتی وڑا نبیسیت۔ ہر پیم کہ آ ہبر کن، ہما ڈولا نبیسیت۔ بلے اے پیما زبان اڈ نبی۔ اگہ بلوٹین بلوچی زبانا پاس بدارین، پہ وتی چک و نماسگان بدارین و مہرین زبانے ببیت، باید ایشی نبشتاری رہبند کم گیش دیم پہ یک نیمگے بروت۔ و ما ادا علمی کار کنگا این بلوچی زبان سرا۔ اپسالا یونیورسٹیا بازین سالے ہنو ہستیں کہ پٹ و پول بیگا انت و بازین تھیسس، پی ایچ ڈی، دکترا، رسالہ نویسگ بوتا و اے سجہیں کاران و رند ما چو شر دیست کہ دیم پہ یک معیاری زبان، دیم پہ یک زبانے بروین کہ واقعی پہ سجہیں بلوچان زبانے بوت کنت۔ بلے اے زبان ءِ دربرگ بے کار کنگ ءَ نہ بیت۔ شما باید چہ وتی وہدان بدیت، بلوچی بوانیت، بلوچی نبشتہ بکنیت، بلوچی کلاسان گون بکپیت۔ آ پیما شما وتی زبان ءَ پہ وتی چک و نماسگان داشت کنیت و آ پیما شما مزنین کارے پہ وتی زبان ءَ کت کنیت۔ گڑا منی دزبندی چہ شما اش انت کہ چو ما ہیال مکنیں کہ بے ہچ زحمتیا، بے ہچ کاریا ما وتی زبان ءَ داشت کنین و دیمروی دات کنین۔ پہ زبان ءِ دیمروی ءَ کار پکار انت۔ شما وتا تیار بکنیت پہ کار کنگا و زلور کم چہ کم اگہ 4-5 ساعت ہر ہفتگ بدیئے، گڑا شما زوت بلوچی در برے، ہم وانگ و ہم نبیسگ۔ اے منی کول انت گوں شما۔ سلامت باتیت، بلوچی بوان، بلوچی نبشتہ بکن و زلور بلوچی ہبر ہم بکن۔ سلامتی پہ شما۔